或者说可以بسم الله الرحمٰن الرحيم کي هٿ ٿو ڏيان ان اڄوڪي تقريب جو خوبصورت انعقاد ڪيو، جنهن سموري سنڌ نه بلڪه سموري مسلم دنيا پنهنجي عبادتن ۾ مصروف ٿيل لڳي. اتي مٽياري شاخ وري پنهنجي علمي عبادتن ۽ ادبي عبادتن کي جاري رکيو آهي. انهي نسبت سان آئون سمجهان ٿو ته محبوب پيري جي جيڪي هدايت سان جنابي کي مبارڪون ڏن ۽ ٻيون کوڙ ساريون مبارڪون سندس پهرين ناول. ناول جي دنيا ۾ جيڪو هن قدم رکيو آهي، ان ۾ سندس پهريون ناول هيمون انهي جي موت جي جو سندس علمي ۽ ادبي پورهيو اڃا تائين ڀرپور نموني سان جاء ۽ جلال سان جاري. سنڌي ٻولي، علم ۽ ادب جي خدمت جي حوالي سان جي مان شوڪت پهرين ٻڌايو هيو ته ڪو ڀيرو ڏينهن، ڪو ڀيرو هفتو يا گهٽ ۾ گهٽ ڪنهن نه ڪنهن اسٽيج تي ضرور موجود هجي يا محبوب جو تحرڪ.